بھائی ہوݨی ٻہوں ہی پیار محبت کیتے ساݙے نال، پیار محبت رکھن، انہاں کن مکمل دے مکمل آئی فون مل ویندے۔ الحمدللہ، اللہ دا لکھ لکھ شکر ہے کہ میں موبائل فائنل گھن گھدے بھائی ہوݨی کن۔ تے السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ خیر خیریت سے؟ چنڳے، بالکل فٹ فاٹ وی۔ اچھا دوستو، میں آیا ودا می لیے تے ولاگ سٹارٹ تھئی کریندے پئے ہیں۔ اڄ دا مزیدار جیہا ولاگ شروع تھیندا پئے۔ تے دوستو، دوست میرے نال رہسو تے نال سپورٹ کرسو، نال میرے فیس بک پیج کوں فالو کر ݙیسو۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، خوش رہو۔ میں اس ٹائم آیا ودا می لیے تے لیپ ٹاپ تھوڑا جیہا خراب ہے، اس کوں سروس کراوݨا ہئی۔ تے تہاکوں ٻئی ڳالھ ݙساں کہ میں گھنݨا ہئی موبائل آئی فون، کیونکہ ہݨ ٹور دا سارا ارادہ بݨا کھڑے تے تہاکوں مزیدار ویڈیو وی ݙکھاوݨے نا۔ تاں اے چھوٹا موبائل، اس دی میموری گھٹ ہے پئی، ٻیا میموری ہائی والا چاہندے پئے تے وݙا ماڈل چاہندے پئے۔ تساں دوستاں دیاں محبتاں نال۔ تے میرے نال اس ٹائم میرا بھائی ودے تھیا، عمر بھائی، ڈاکٹر عمر صاحب تے ماسٹر محمد شاہنواز صاحب ودن تھئے تے بھائی ہوݨی کن آئے کھڑے لیپ ٹاپ بݨواوݨ۔ تاں اس ٹائم اتھے دکان تے کھڑے ہیں تے ہݨ ایکوں بھائی ہوݨی کن لیپ ٹاپ چیک کروا تے بعد وچ ویندے ہیں موبائل گھندے ہیں تے موبائل وی تہاکوں ݙکھیسوں سہی تے بھئی موبائل کیڑھا بھئی گھندے پئے ہیں تے کتنا آلے تے کیویں تے کیویں نہیں۔ تے تساں سارے نال رہسو۔ میں کہ بھئی تساں کم کرو، ونڄو اپݨا کم وغیرہ کر گھنو۔ تے میں اس ٹائم ویندا پیاں موبائل والی مارکیٹ دے وچ، تاں اے ہے موبائل والی مارکیٹ۔ اے موبائل والی مارکیٹ ہے مکمل دی مکمل۔ تاں میں ایں پلازے دے وچ ویندا ونڄ تے نا ݙیہدا موبائل وغیرہ اپݨا پسند کرنا، روڈ کراس کر گھناں، اے نہ ہووے کوئی میکوں چائی ویندا ہووے۔ اللہ خیر کرے بچ ڳئے ہیں۔ تاں انوں وی روڈ کوں کراسنگ کر تے نا ݙیکھ تے ٹپݨا چاہیدے، اے نہ ہووے کہ بندہ ولا سروں ویندا پیا ہووے۔ میں اس ٹائم پہنچ ڳیا خیر نال تے چیک کریندے ہیں موبائل، انشاءاللہ جے اگر ساݙے نصیب وچ کوئی ہویا تاں۔ السلام علیکم۔ تاں دوستو، میں خیر نال سیٹھ بھائی کن ݙٹھا می ہے 64 جی بی دے وچ، لیکن ہے 84 ہل تو۔ میں گھندا 256 جو وداں، اللہ خیر کرے، ݙیکھاں مل ویندے تاں چیک کریندے ہیں انشاءاللہ۔ میں تاں ٻئے بھائی ہوݨی کن آیا تے لیکن انہاں کن موبائل پئے ہی نہیں، ہک 11 اے پئے، ہک 11 اے پئے، 128 والا پئے تے 64 والا پئے تھیا۔ تے اے 11 پرو پئے تھیا، لیکن ہن 64 جی بی والے، میں گھندا جیڑھے وداں 256 یا 128 والا۔ کنفیوزنگ تھی ویندی ہݨ تاں۔ میکوں موبائل اتھوں پسند کائنی آیا، پوری مارکیٹ وچ نہ موبائل کوئی پیا آئے، 64 والے یکے لبھدے ہیں۔ تے ہݨ ویندا پیا ٻئی موبائل مارکیٹ وچ ونڄ تے وزٹ کرنا، اتھاں ونڄ تے ݙیہدے ہیں۔ موبائل اللہ کرے مل ونڄے یارا، بڑی ذلیلت ہوندی موبائل چیک کرݨ دی تے ݙیکھݨ دی تے۔ دوستو، میں خیر نال اس ٹائم ختم نبوت چوک تے کھڑا تھیا، مین روڈ تے لیہ تے جیڑھا مین روڈ ہے تے مین بالکل۔ تاں اے ہسپتالاں والا روڈ ہے پیا جیڑھا کہ میں کراس کر تے اتھاں آ ڳیا۔ بھائی ہوݨی آکھے بھئی اساں آندے پئے ہیں، لیکن میکوں حالے چاوݨ کائنی ہے، پتہ نہیں کیڑھلے آسی چاوݨ۔ ایہو حالات تاں میں ٹردا ٹردا انہاں گھر پہنچ ویساں۔ دوستو، خیر نال الحمدللہ، اللہ دا لکھ لکھ شکر ہے کہ میں موبائل فائنل گھن گھدے بھائی ہوݨی کن تے آئی فون 11 گھدا می۔ تے ڳولیندا 256 جی بی رہیا، لیکن نہیں لبھا، نہیں لبھا، نہیں لبھا، نہیں لبھا۔ ہݨ چکروں مجبور ہیں پئے۔ تاں بھائی ہوݨی کن آ گھدے موبائل، اے بھائی ہوݨی دی دکان ہے پئی، جنہاں کن بھائی ہوݨی کن موبائل گھدے، موبائل لنک۔ تے اے اونر؟ اچھا جی، بلال۔ تاں بھائی ہوݨی ٻہوں ہی پیار محبت کیتے ساݙے نال، پیار محبت رکھن، انہاں کن مکمل دے مکمل آئی فون مل ویندن، زیادہ توں زیادہ پی ٹی اے ملدن۔ اساں نان پی ٹی اے دا ناں چاہے تے نہ اے آہدن پی ٹی اے زیادہ۔ تاں بھائی ہوݨی ٻہوں محبتاں ونڈیاں ساݙے نال، اللہ پاک انہاں کوں سلامت رکھے، خوش رہون۔ تاں ہݨ انشاءاللہ گھر دو وت واپسی نکلدے پئے ہیں تے زندگی رہی تاں وت انشاءاللہ ملدے ہیں۔